عبيت حركات بكيلاتات كمون حاجز نفرتي أبتعت قطر كمزاته كاوي أول علوي بعد سلطان حدا برغالير جنرال سراويت حيزو سوسا إرترا آتيو إرتران أبزوا قاش باركا كمزا عينت الدوبا أي بحري كاب كل العفار تبقيسهم ناب إرترا لايت انترتينمنت بخالنا عالم زينا مسنري وراس عرات محمد بن سلمان ابز حلف غنيات ناب امريكا بمغاد مس بريزيدنت امريكا دونالد ترامب كني نيرو CNN ب20 حدن حدار ابزرغو حزينا نقول سعود عرب كل خب ترامب زدل يرخيبو بزبلا رست زينا صحيفو سعود عرب كامنيت توصات زعبيتن زغربتن محز امريكا ابزنا يلو مقنا ركب دما زياده زبلصت محز امريكا خم تخونا نصيرلو محمد بن سلمان نابنا امريكا مبصحو كل توتين وزخد شتوتا تهاريمي امريكا قد محجي كامني توصان زغونه هاجر غريباتن زيت فلط ازين معبلات زغونه F35 زبالا نفرتو كعد قاف كيداتلو استفلالي وتهدراو صدتاو قطباون وعلاتون تفراريمو مالو حجي نفتنا عناز ملكت قداي نمصا امارات بمقد تلاختا هواخيتنا يزوبا خوينا بزلاتلو اوان محمد بن سلمان ناي سعوديا بريزيدنت امريكا زوبا ماكلاي مبراق نمرغغان نخوينات حد السودان دون مبالن ابت خويناتنا اشبرت مالت RSF زحجزا زلو هاجرات دما ايدن كبان مغبار بحد خسرحو تسماميعم از مالت امارات ابزو باغرنا افريكان هاجرات قيح بحرن ناي من نقاط صوتا انت استمعيدا انت تستنققا دو كتبلو وقت قدديا درون ترامب السودان امنو صات يوم زلو حيلتات ايدوم كالعلوم سعوديا مستردادو بريزيدنت هاجر السودان جنرال هربرهان ام محبراو ميديا خمسري وزلكم يمسكن نقص محمد بن سلمان كمون يمسكن بريزيدنت دونالد ترامب زبل ناي مسغانا ملእኽት سديدولو حجو النمسا نافت زملكتنا اذا تبوقعو استزرب خوينو بحبو استزرب خوص غيزيو زي اخله بزح يزلو نزركب بتخرت عينو مافتيتوم طفانا قبل زقنايو مرحت محبر بلصقنا اغاولا امريكا بغدات قرنا افريكان ماكلاي مبرغن بفلاي دما محزنت امريكان سعوديان مسرايو كفكرو خمزي قنايو قمطليلوم كمزيتات كزرغو جميرو مالو ازي وقعونا يبلصقنا امباسي اب تشاينا زصحفوي تحسو منقسي إثيوبيا نزرب دلوي محبرسب علم ما بلعلي إرترا سقط بمقبار نخن الزرارب عد الفطورو زبل لمنا يركبو سنهي لهم لما هزبي إرتران هزبي إثيوبيان ولا كوان النات منقستن هزبن دوباتن زلو ويخون ببحلن تاريخن زتتحاز هزبي وإلهم بوست غير ملكم حج بروسبيريتي أبكسادا قمد آتي والو عروقن مبال جمير الله ازي نا امباسي اثيوبيا بچاينا بوست غاب اديس ابا خمزلو تصحيف التسديف كمز مالتي حنصاي بروسبيريتي غيدون ديميتيوس دبلوماسياتات عقيبو مستزاربه انتاي كمز بل تحبيروم اما حبراو ميديا بال كبلوامو اتخونتا تاسكا في درجه مسيحلو تبايلو حيالان هاجرات بحيل نخت زراربو كوف بولون خبلوز تمدبو شقالو بروسبيريتي زغونو امباسادرات بوست زغبرو ورايو استوعلو كلهم حانت صحيفة تسديداتهم كلهم كاخم زلاتا محبراو ميديا تقيعما مدوبهم تصحف مستدقاقمه امو دما بفيريفايد وقعوا اكاونتات حدا عينة صحفة مسبزحة بتحدا علم تكنولوجين AI كما حكا وصلو بتخالي دما اما محبراو ميديا نوت فتيركا عراق مركاب زبلينيرو جدون تيمتيوس دما رايو سعادو اكيبو اسمعلنا كم زي بله اب غازيتا هاغرو مسي إرترا خوينات هالو إلى اي حسبني زبل نناي قداماي مينسترو زربان فخران حاسوت مغانو زغشح قال تزاريبلو قطتا ترغمو بزحات مفتح شجرات سلازلو مسي إرترا وقالو إلنا ينحسبني بل تيمتيوس قال بقالا وق يلن يبهلو تيمتيوس باغالو ابزم موصل ناي سعوديا خناتات تعذبكم مخابكونه هصام بشاشا ني اثيوبيا امولو كردنا ابعصوان كبان ياتوا خمزلو استردو مهورات اثيوبيا صحفتهم غلصلو وري اثيوبيا وبوليتيكنيان نزي ناي زقرني كناتات صبو غير استردون جوار محمد
محمد كاب الصحفو قالن رأي إثيوبيا إيكونومياون ጸጥታውን ጥቅምታታን ምላ ባዕላቱን ነው ወደ ምድላ ያገዳሲውን ዝብል ሕቶ እወ አገዳሲው እንተኾነ ግን አብይ ተኸተሎ ጊዜን ዓቅምን ኣብ ግምት ዘየተውን ብብሱል ዲፕሎማሲያዊ ስትራቴጂ ዘይተመርሐን አካይዳ ይኮነን ሕጂ ክሰምር ንመጻውን ሃገርና ናይ ወደ ድሌታን ምላ ዘለዎ ዕድል ዘጽበበይ ምስ ጎረባብትና ናብ ዘይድል ምባጋሮ መታው ሓያላን ሃገራት ናብ ከባቢና ንኽዕደሙ ብምግባር ኣብ ውሽጢ ኸበባ የትወናሎ ንኣብነት ሓደ ኣብ ሶማሊላንድ ወደብ ንምርካብ ዝገበሮ ውጥን አልቦ ፈተነ ብምድንጋር ተዛዚሙ ሓሊፉ ሶማሊያ ሃብቲ ባሕራን ምሕላው ንቱርኪ ብናይ ነዊሕ እዋን ክራይ ንኽትጋብዛ ምኽንያት ኮይኑ ቀንዲ ጸላኢትና ግብፅውን ወተሃደራዊ ሓይል ኣብ ሶማል ከም ዝሰፍር ጌራላ እዚ ሓድሽ ኩነታት ኣብ ሶማሊላንድ ኾነ ካልኦት ወደባት ሶማልያ ዘለና ዕድል ብዝለዓለ መጠን ኣጽቢብዎሎ ክልተ ኣብቲ ምስ ሶማል ተገብረ ምስሓብ ናይ ሽምግልና ፈተነ ትገብር ዝነበረ ጅቡቲ ኢትዮጵያን ወደብ ታጁራ ብናይ ነዊሕ እዋን ክራይ ክትጥቀም ሓሳብ ኣቕሪባ እኳ እንተነበረት እንተኾነ ኣብይ እምቢሉ ጅቡቲ ድማ ንስዑድ ዓረብ ጋቢዛ ንወደብ ታጁራ ብናይ ነዊሕ ግዜ ኪራይ ሂባታላ ስዑድያ ነዚ ወደብ ምስ ሃነፀቶ ኢትዮጵያ እንዳኸፈለት ክትጥቀመሉ እያ እዩ ዝበሃል ዘሎ እዚ ማለት በዚ ወደብ እዚ ናብ ኢትዮጵያ ዝኣቱን ካብ ኢትዮጵያ ዝወፅእን ጽዕነት ብምሉ ኣብ ትሕቲ ቁፅፅር ስዑድ ዓረብ ኮይኑሎ ማለት እዩ ሰለስተ ኣስተውዕሉ እዘን ኣብ ላዕሊ ተጠቕሳ ሃገራት ኣብ ቀይሕ ባሕር ኾነ ብህንዳዊ ውቅያኖስ ምስ ኢማራት ኣብ ጽዑቕ ውድድር ዝርከባ እየን ኢማራት ፈጺማ ወደባት ቀይሕ ባሕር ቁፅፅር ንኸይህልዋ ዝሰርሓ ሃገራት እየን ብኣብ እትምራሕ ኢትዮጵያ ድማ ብኢማራት ከም ሰራሕተኛ ዝተቖፅረት ወይ መልእኽተኛ ፕሮክሲ ኮይናላ ስለዚ ናይ ኢትዮጵያ ወደብ ናይ ምርካብ ፈተነ ናይ ኢማራት ፈተነ ገይሮም ስለ ዝርእይዎ ንኽፈሽል ይሰርሕሉ ኣለዉ ኣብይ ክሳብ ሕጂ ዝገበሮ ናይ ቆልዓ ጸወታ ነዚ ዕላማ ናይ ዘን አንጻር ኢማራት ተሰለፈ ሃገራት ኣዝዩ ጠቓሚ ነይሩ ንሶማልያ ደፊኡ ናብ ኢዶም ኣእቲዋ ኣብ ኩናት ሱዳን ኣብ ጎንት ዓመፀኛ ሓይሊ ብምስላፍ ንመንግስቲ አልቡርሃን ኣቆጢዑ ፖርት ሱዳን ኣብ ኢዶም ከም ተኣቱ ገይርዋ ኣርባዕተ ምስ ኤርትራ ዝኣተወ እምባጋሮ እዘን ሃገራት ብምሉእ ዓቕመን አንጻር ኢትዮጵያ ደው ንኽብላ ዕድል ዝሃበይ ኤርትራውን ብድጋፍ ናይ ዘን ሃገራት ናብ ተኣማማንን ዘላቒ ውሕስነትን ንምስጋር ወደባታ ነዘን ሃገራት ብፍላይ ንስዑዲ ብናይ ነዊሕ እዋን ክራይ ከተመሓላለፍ ትኽእል እያ እዚ እንተኾይኑ ምፍጣጥ ኣብይ ምስታ ንእሽተይ ኢሉ ዝነዕቓ ኤርትራ ዘይኮነ ምስታ ጁራን ምስታ ሓያል ስዑድ ዓረብን ይኸውን ኣሎ ማለት እዩ ብናይ ምስፍሕፋሕ ትረኻ ዝተዓጀበት ናይ ኣብይ ናይ ወደብ ፖለቲካ ካልእ ይትረፍ ንኬንያ ኸማን ዘሰንበደን ዘቆጣዕን ነይሩ ንደቡባዊ ክፋል ሃገርና ከም ኢኮኖሚያዊ መራጺ ወደብ ክኸውን ዝቀራረብ ዝነበረ ናይ ወደብ ላሙድ ጉዳይ ብጥርጣረ ከም ዝርእይዎ ገይርዎም ኣሎ መዓዝ ጥራይ ናይ ኣብይ ናይ ዓይኒ ብለይ ስንብለይ ናይ ወደብ ፖለቲካ ን25 ዓመታት ዲፕሎማሲያዊ ርክብ ኣቋሪፃ ዝነበረት ኣሜሪካ ኸማን ዳግማይ ምስ ኤርትራ ንኽትቀራረብ ክትውስን ገይርዋ ኣሎ كم التقاللي أبستدخم إيكونومياون وتهدراون أقاوما بناي شلب قلب دبلوماسيا وكايدا استتكبره ناي ودب بوليتيكا ناي إثيوبيا ناي ودب واننا تعدل از حلال خطر زي كونه قال أبزبل زلو ناي هاجرنا خوينات حد كالوت بنزين زنس حيلتات داغابزه دبلوماسيا وتنصلو زختلي ቅድምና አብይ ምትኹታኽ ምስ ወደብ ዘለዎን ጎረባብትና በሰላምን ዝሓሸ ዋጋ እንዳወዳደርናን አገልግሎት ዝውቡና እንዳመረጽናን ክንጥቀም ንኽእል ነርና ኢና ሕጂ ግን አብይ ነዚ ጉዳይ ምስ ጸጥታ ከም ዝተሓዝ ብምግባር ሴኩሪታይዝ ኩሎም ጎረባብትና ማዕጾም ከም ዝዓጹን ካብ ጊዜ ናብ ጊዜ አመራጺታትና ከም ዝጎድልን ገይሩዎሎ أبي زكايدا زمناتو زمن سلطان زبصح خسارة أمينو عور سقوم تخموسات داف كند زغطب حجون أما قد اتفاقات نمغتصال لعلن تحت نبلال نا أبناي ودب بوليتيكا زنزح زل حكتاتون هجرنا وانا ودب كجبرايل زقبرو زلهم زي كونه أكايدو نتصور غيرو والله نزغو دايزي نايموتن هيوتن أمسيلو زدف آلو زلو نغلب حزب إثيوبيا كاوشتاو إيكونومياوي بوليتيكاون ستاون كلولاو نمتمزازن دايفرت نمقبار زمن سلطانين من نوح حجزني وبزبل كالكوليشن ويكماري وتصيتو جن أمونغو ودب قلبو هاجرنان وننت ودب زغنا غربا بتنان زمنات قتصل زغل كلولاو بمفتر زموت ولودوتات لبونا بزمول دبلوماسيا ومجد زغربونا ودب حبتوتات بسقعاتن ترتارن كم زرعا يزقبر قسل قديفو يحلف علو يبل وري بوليتيكنيا جوار محمد. The quest for
a durable and secure access to the sea is an existential matter for Ethiopia. ጠንቆ ጠባው ድኽመት ኢትዮጵያ ምስአን አፍ ደገ ባሕር ምዃኑ ዝምጉት ወዲ ጢሞቴዎስ ህልውና ኢትዮጵያ ብዘይ ባሕር ከም ዘይከውን ብምግላጽ ቁሉዕ ጥሕሰት ሉዓላውነት ኣዊጅሎ ነዝን ንኻልእን ምስ ኣፍ ደገ ባሕር ተሓይዙ ንዝበሎ ሃለውለው ብሓንቲ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ግብፂ በደር ዓብደልዓጢ ዝሃባ ቃል ክንምልሳ ኢትዮጵያ ኣስተውዕል ጢሞቴዎስ ኢትዮጵያ ክሳብ ምጽአት ዓለም ወደብ አልቦ ኮይና ክትጸኒሓ ኢትዮጵያ ክሳብ ዮም القيامة ወደብ አልቦ ኮይና ክትጸኒሓ ወዲ ጢሞቴዎስ ነዙ ሓጦ ውሰሞ ቅጥዕሙ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ካብ ክልል ዓፋር ብብዝሒ ከባቢ 39 ዝብዝሖም ማለት 39 ዝብዝሖም ናብ ኤርትራ ኣትዮም ከም ዘለው ይሕበራሉ እቲ ዜና ብጣዕሚ ሰራዊት ናይ ፌደራል ኣብ ዝሓለፈ እዋን ላዕለዋይ በዓል ስልጣን ሓደ ብርጋዴር ጀነራል ናብ ክልል ኣምሓራ ናብ ፋኖ ከም ዝተሓወሰ ምስ ፋኖ ኮይኑ ንኽዋጋ ሰራዊት ሒዙ ሱሳ ከም ዝተሓወሰ ይዝሕበር ዘሎ ሕጂ ከዓ ዝወፅእ ዘሎ ሓበሬታ 39 ዝብዝሖም ብወገን ደቡባዊ ቀይሕ ባሕሪ ካብ ክልል ዓፋር ተበጊሶም ናብ ኤርትራ ኣትዮም ከም ዘለው ይዝሕበር ዘሎ እዞም 39 ኣባላት ናይ ምክልኻል ናይ ኢትዮጵያ ዝነበሩ ምዃኖም እዩ እቲ ሓበሬታ ዝወፅእ ዘሎ ዋ እዛ ኢትዮጵያ እዚኣ ዳርጋ መብዛሕትኣ እንድሕር ዳርኢናያ ካብ ኢድ ቁፅፅር ፌደራል እንዳኾነት እያ ትኸይድ ዘላ እዚ ኸ እንታይ ዘርእየካ እንድሕር ዳኢልና እዚ ጉያ ናይ ጀነራላትን ናይ ላዕለዎት ሰበስልጣናት ብብዝሒ ናብ ኢትዮጵያ ዝገብርዎ ዘለው እቲ ሃገር ናይ ምብትታን ገጻ ስለትኸይድ ዘላ ንዓ ንምርዳእ ወይ ከዓ ንዓ ንምባል ምስ ኤርትራ ሽምግልና ዶ ከምቲ ኣብ መጀመርታ ኸሪአኩም ዝጸንሐኹ ሽምግልና ገለ እንዳተባሃለ ዝዝረብ ዘሎ ነዚ ንምዕባል ምስ ሃገርና ኤርትራ ዝተተሓዘ ኮይኑ መንግስቲ ኤርትራን ሚኒስትሪ ሕርሻ ናይ ኤርትራን ዓበይቲ ሓደጋታት ብኪላታትን ከምኡውን ሓገዝ ነፈርቲ ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዘእተወ ካብ ውሽጢ ሃገር ወግዓዊ ሓበሬታ ዘርጊሑ ይርከብ ኣሎ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ኤርትራና ወቕቲ ቀውዒ ዘሎ ህዝቢ ኤርትራ ምህርቱ ኣብ ምሕፋስን ኣብ ምእካብን ኣብ ትዑቕ ስራሕ ተጸሚዱ ዝርከብ ዘሎ ኣብታ መሶብ ኤርትራና ዝኾነት ዞባ ጋሽ ባርካ ዝተራእየ ወራር ዕስለ ዓዋፍ ኣብ ትሕቲ ቁፅፅር ንምእታው ሚኒስትሪ ሕርሻ ብዝወሰዶ ኣገዳሲ ስጉምትን ውሳነታትን ብሓገዝ ነፈርትን ኪላዊ ዓቕሚ ሰብን ዝኾነ ይኹን ሓደጋታት ከይውረዳ ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዘእተወን እዩ ኣብ ሓበሬቱ ጠቒሱን ገሊጹን ዝርከብ ዘሎ ነዚ ሓደጋታት ኣብ ትሕቲ ቁፅፅር ንምእታው ዝተኻየደ ወፍሪ ዕውት ምንባሩኻ ሓደ ካብቲ ዘሐጉስ ኩነታት ኮይኑ ዝርከብ ሚኒስትሪ ሕርሻ ናይ ኤርትራን መንግስቲ ኤርትራን ኣብ ዞባ ጋሽ ባርካ ከምዚ ዓይነት ኩነታትን ኣጋጣሚታትን ኣብ ዝተፈላለዩ እዋናት ዝተራእየ ኮይኑ ነዚ ሎሚ ዓመት ዝተራእየ ከምዚ ዓይነት ወራር ዕስለ ዓዋፍ ኣብ ትሕቲ ቁፅፅር ከእትዎ ምኻሉ መንግስትን ህዝብን ኤርትራ ብፍላይ ካብ ሚኒስትሪ ሕርሻ ዓጢቕዎ ዝርከብ ዘሎ ዘመናዊ ቴክኖሎጂ ዘተኣማምን ምዃኑ ዘርኢ ኣብነትን ምስክርነትን እዩ ኤርትራና ብዝነበረ ህጡር ክራማት ህዝቢ ኤርትራ ምህርቱ ኣብ ምሕፋስ እዩ ዝርከብ ዘሎ ሚኒስትሪ ሕርሻ ከምዚ ዓይነት ሓደጋታት ከየጋጥም ጽዑቕ ምክትታል እናካየደ እዩ ዝርከብ ዘሎ ከም መርኣያናቱ ነዘን ዕስለ ዓዋፍ ኣብ ትሕቲ ቁፅፅር ከእትወን ምኽኣልኻ እቲ ዝሰርሖ ዘሎ ስራሓት ኣብ ባይታ ክሳብ ክንደይ ላይት ኢንተርቴይንመንት